Lê way lê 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 way Eyşanê lê way Tanikê lê way way gundîno. Here besek eşqê here wencirka xwe bêje û şelwalê xwe bike here nava xwe şûrke û eyalê xwe eyalê me ji bir ser. Belê. Belê. Ey baş hom xwedê te razî bî. Pêşma mala xwe xwe bende bezê kerî çima be. Tu vê tenê qesab kiriye ez erdekî lê nakevim. Belê mamo heve qesabxane ye. Kiriye? Hema heve ez bêje raza cam e. Eve cam hecî mala çaw gedî. Ey bijît mam wala ez xwe gundiyekê min ê wîrê hey ez diçime defî be mane çêtir e mane. Erê bo çawa ema بسیار bêje zanî. Ya. Xwedê qesabxane eve ye bêyên xê cam e cam mala çawketî. Te çi bêje hey? Goşt hey, ser û pêt hey. Wala min ser û pêt. Wala ser û pêt bişane. Yê dibor paqij jî hene. Yê paqij kirî, yê nepaqij kirî, hemî navxwe hey. Vallahi mam ez gelek memnûnê te me rastî eger Ser te çawa nîşan jî nedaba ez da çima ez Ne ne heger tu nizanî ji gel te cêm de hezê bide kirim. Ne tu yê zehmetê nebe. Erê wallahi zengerim, ez te jê gelek memnûnim. Ser çawa macê ma, xêr û selamet. Ser serê Ehlen serçavê çawanî Baş elhamdülillah. Xêr hatî. Ama baş bû. Ama tu kengî peyda bû? Sonra ama jê ve be bes pêcar ez tê bû çi meselê jê. Bu çi? Ez ê berze bû. Çi ne Ez berze? tu xwedê nebêje gundiyo. E tu ne berze bû ya? Ama jê ve be xwe min çûyî. Bu çi? Ez ê hatim qesabî bigerim ez ê ringî me def xudane kumoş. Bêmete were bojêrî jojo do fêrî ado bî tu guhê xwe dote. Ne muhim nebêje kesê doktor. Na na mo beyno min te. Erê ew tu çi keyf bû? Xwedê hemda şûle dê ser û ba. Felîteye. Vala xwedê vekîle tê pîç. Mone bimete bezî resewîne rêzberiyê bes e pîço. Bes e bes e eybe bû. Dike yê çer bû. Eger xwedê hez ke têborî ez dihême. Têborî? Eger Dibê me mala ayê dihêtin. Ha bêje dihête. Xwedê şîn resewîne şûlî bes e. Hoşça ew qesabek me hey gundiyo me ew çi de ez nî. O de usul zevli ama destê rost ya. Uso. Ha usul zevli. Ne babo ne. Bawer bike. Ulan ne ser û pêk. Şûlevî ser û pêk. Ne ne. Eyvallah. Ulan ma bijî ser û pêk bit. Ama şûlevî ew çi şûlê din zor. Tu herê kirê tam. Ay vay kirê te nemiş bazı ew ser û pêk bit. Ew kuj wekî îrkoya. Tu çi Xwedê şimesîkî bêne gedirim. Ama bêne gud ya jî hême ve. Hadi boşa. Hadi oğlum. Valla da çekildi gidiyorsun kum çıkar bunu. Olabilir ya, yoş olabilir ama sonra. Ama cebe demiş ki eh. Demek ki dönesen nasıl? Her kudi boşa. Cebe. Gel bu sekili ya. Ama hapı siyoloğuyum ki. Boşa. Sen çok. Ez bir piç yo. Nerede şimdi? Zaten yine şuydu. Gel sen çabuk. أهلا. هلا هلا هلا. شلون هلا بوشي؟ بوشي عزيز. أهلا. شلوني؟ هيدي هيدي كيف بيسي. لا ريتك تدنا. أريني شحالتك؟ الحمد لله تشوني ما شلون. تكياتي. از تدگرم. وای تو سر تو ایتیه. از صبح هادی بیا بیا چله. چه ایتی؟ آره آره. بالعكس حالتا. والله يا مصطفى الحمد لله. السلام. او كان شو التاي؟ كلامك. لا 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 كلامك. تخيرا. خدا برا بم دو کیلو گوشت. والله راست راست راست. هذا بيقول منها. و شنو بيت از بيتي هادي من دو کیلو شامل سروبيك سروبيك از دیکرم پشت میشه طرف. ما تو خود یادم دیگشت بودی. سروبيك مال اگر سر نبید مال چه گوشت نه؟ چه دیگه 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 گوشت از گوشت خود چرا؟ باید چند باشه؟ شنو شنو اول اصلا جينا يعني تقول گوشت بسه شو ابو من ليش تو هر من قسمت که حتی اساس غریبو بچه بله. اما چرا قبل پیدا هر فقش انا اشرب كلامك هو بله. لا والله بو من هيك بدي تتصل. یکیش بود لو ايه سرکی بله. چور پیپکو چهار پیپکا. اما بدك چهار پیپک. ای ای جان سر چهار پیپک. دبیر دست خونه که پیز بن یه باشه. چهار پیپک و شش هفت دیگه کار سه تا چند دیگه ايه. و هندک ریبی. Vî kayî jî hesêb ke qet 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 ke. Mijûlo bi heyçû qet qet ke. Ez canê xwe. û Mehmûd. Tu cîranekî ezîzî gundiyê minî. Digelî çebe. Xwedê dê ma jî gûştê xwe ser û pê xwe xilas kem dê. Gel bro. Tu dê xwe hefaf kem. و چطور بینم تبه؟ Her du mîte de hebin bu helaqê. خلا اگه از نبینم چه حلاق نبینم خم یکی از رو نبینم. Têroyî heye dê bînitem. او دی بینی. آه. خلا از دی خوب بری در خوچگم. Got, جبوی. got. چون ده بس حفاوی بتونیه. تو دی بی ممنون. یا من حفاوی و رهن. از این پاره دمه. بجا ممنونی صد ممنونم بس دیگه درمه گیناجه. بجا از دی بری در چگم. Berî nû kel qesabxane te gotî niza ser pêka jî heke niza çi lê bikene paşta goştî be. نفسي ويا أباجي عين الوكيوية Lêlo xalam. Em serê xwe bêxemê we bînê serê te çekim. أس Ha tu. بلوستان جو إيدي أس بيكم صار نوكامي هل كم شو مورو ده خلاص أس نوكامي Lêlo xalam. هذا بلي تشيكم کوڕم دە دانیشە دانیشە دەی مبدین لە برساتا باوکویەتەوە خۆی زگی خۆی تێرەکە ئێمەشی بە خەیاڵە نایەت والله ڕەزیلی چروکە ڕوحی لەگەڵ درهەمێ دەرەچێ ئەو شاهینە خوایە گیان تووشی چ پیاوێک بوومە من نظام السلوفين كتير ربع أوشا بوبي بوبي دي ها يلا رجيكا ها بيت عم بوشا ليش نعود يا قطعي ربع رجل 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 يا رجل خدا فوکا سرو پیگو خو و وجا ده مجیج این مدر و وجا ریویکا و تو برا خدا ریویکا تن دی درش من دینه هما دی دول مستر ها و دی راج قچو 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 حتی خلاص بید زیجاکا باشە باش قەت تەمبەڵ تەمبەڵخانە بە تو ڕۆژێکی شت نەکردووە لێمان کچێ گوڵێ ئەمە بوورم نە دریۆنینە بەس قەمیسێ منی نییە ئەو چێتۆنە و پشتنگی شۆهینی تە بەعسی شۆهینی کرد شۆهینی هەندێ چریکە هەندێ تەماع خو فلسەکی نۆ صرف کرد وەڵی تەماع نییە ئەوەندە باشە ئەوەندە باشە لێژنی خۆی هەموو ڕۆژێکی شتی دەیتەوە بە علاقە شتی دەیتەوە لێژنی خۆی بە تو ڕۆژێک شتێک نەینایتەوە هەر تەمبەڵخانە نییە مژی مژی وێ ساڵێ علاقەکی نۆ بوو بەعسی شۆهین بەعسی شۆهینی تکەی هلو هلا هەرە مۆ بینە خۆ بڕۆ نایبینم بڕۆ بە خۆت بڕۆ ئایبینە گەلێک ئیش کردیە تو دەژی گڵۆسەک دوێت بڕۆ ئێ ڕۆژێکی شتێکت نەکردووە بدەی دزانم پارچەی من نەکوڵاوە شاهێن بۆ میهێنایە گەلێکی ماوە شاهێن چاوەڕێ بکەین پارچە بخۆین گەلێک مایە نه از تو سرو پیگانو خون جا عم نوفا چرین وجا ریویکا بس مو مپلی ریویکا از گل حاجت کم ها ایگاجی مو مپلی و سرگیجی باشه و پیپکاجی هیچ که که تو خو داخل نبی باشه نبیجی ده که اگری دیتا پاکنی با باشه ایگه تام که همه طالبم دادی دل خودم ببر یا بوش حیات لیلا باش باش یه چرا تو بچی نایدی؟ باشە پیاوەکە ئێستا زۆر هیلاک بووم لەگەڵ ئەو سەر و پێچکەیە ئێستا باشە بەسەر چاوێ من معدامه خالی بود با چه گیریه همه دو بیچاره رانی و خلاص شو باشە پیاوەکە بەسەر چاوێ نه آقا بیزی بینیه باشە باش نه آقا نمیشه باشه بەسەر چاو بەسەر وی چاو. از به متا تنفس نکشه ئۆف ئۆف پارچە نەکوڵا لەگەڵ ئەو داری ئۆف سەحکەم ئەمە تو چت گەی مامۆ ئەمە چیە چ زۆدە تو چت گەی زادە وەڵا مامە گیان زۆدە بەلێ. Min got ka tu çi zade çê dikî yek de bere çê. Paçe mame gyan. Paçe? Belê. Gelek gunahe و مامەیە gelek برسیتی دیارە والله والله شاهێن هەر بیژمرێ ئەمن هەر پاچە بۆ دەنێرم ڕۆحیشی دەرچی شاهێن باشە gelek gunahe و مامە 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 وەرە مامە گیان تۆ حەز لە چ دەکە لە سەر و پێچکە؟ وەڵا ئەمە پێ بکە کەوە بلا ددانێن مژیت بێ سەر و بەرن ماما دێ ئەمە هەندە گۆشتی بۆم ژێ بەکەم پێ بکەکی وەدێ. مامە گیان بەسەر ئەر چاڤە من والله والله شایان شێتیش بێ هەرە دەمێ بەسەر هەردوو چاڤێ من مامە گیان. ئاخ ئاخ یاڕەب ڕەبێ من بۆچی بۆچی هندەک هۆسا دخۆن سەر و پێیا دخۆن ڤی تشتێ هۆسایە خۆش دخۆن بۆی ئەف نانە هندە هندەش هندە مرۆڤا دڕەڤیت هندەک هۆسایە جین مەنینە ئەم بخۆین یا ڕەبی نەفسا خۆ تێرێ بخۆین ئیلاهی. ئێ باشە چ لێ هات؟ چ لێ هات؟ بابا چەن هەکە ئەڤە بەر بۆنە نوکە نەرم ببۆن وێ بەرە وێ بەرە. يتهللين هذا سرکت ما بابا سرکت گلا لای چه بود؟ هذا شش یک دو سه چهار پنج شش ریویک جی. هذا شش عیرک جی. هذا پیفکه یک دو سه سه. بچ بچ یک دو سه. ما نه چهار پی بکن هذا سه پی بکن. بەڵێ پیاوەکە سێ پێ بکەن. نه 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 سه پی بکن. نبود چهار بود. پیاوەکە سێ پێ ببوون. من چهار پی بکت اینای خودێ پیاوەکە سێ پێ ببوون. چهار پی بک بون من ندین که. من خودێ پیاوەکە سێ پێ ببوون. من ندین که. چهار پی بک بون. پیاوەکە ئەست و غەڵەتی بە خودا. چهار پی بک بون. کانه دیده ایشو دلیتم. پیاوەکە ئەستی خودێ. ایشو دلی. هاتم من کجا بوم دانم. بڵێ. از دی مرم. از دی مرم بس بوده بیش بوده. گا باش گای خوب دانم. جاوید تر بچی کابید. کاری بچی گلوب کی. جد گلوب کی با. زود لوب. چونکو از خلاص از دی مرم. ئەس پیاوەکە بەسەری تۆ سێ پێ بکەبوون. هیچ تا نمریم بیجا چهار بون و سه بون. سێ بوو پیاوەکە. سه بون که جه مدانه. جه مدانه. بەسەری تۆ جه پیاوەکە. مدانه. جه جه مدانه. جه مدانه. خلاص از دی مرم. از دی مرم. و خلاص و چون آدم چهار پیپک بونه سه پیپک معنوی بمره. از دی مرم. زیبا جه مدانه. زیبا. اوف. هم از بخون مرم دا بالا مش وی دنیا و بی نشم هر چهار پیپکا بینم بنسه. بینا جی جی دانسی. پیاوەکە وەرە. آی خلاص چهار بون سه بون سێ بوو پیاوەکە. خلاص ئەس خودێ تۆ غەڵەتی. خلاص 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 چه شرم از پیلو و جیخم چه شرم عالم بیجی دیمری و پیلو و برا پیلو و مجلوری بن چهار بون سه بون سێ بوو پیاوەکە. من نه هشيار كي از خلاص رب العالمين امانة خوش ما جت خاطرات شوية الحيالي بي پیاوەکە يا عەیبە الله شەرمە. نا صوت شرم پیاوەکە عەیبە شەرمە تۆ بۆ بەفکەیەکە و هادەکەی. پیاوەکە پیاوەکە. چهار بون آن سه بون سێ بوو سێ ايه بلا خوش مبقى خلاص خلاص آه. پیاوەکە عەیبە شەرمە تۆ بۆ بەفکەیەک وا دەکەی. پیاوەکە. خودێ چ بکەم خودێ. ئەس بڕۆم. ليلى خان چهار بون سه سێ بوو سێ. خلاص قدرته پیاوەکە عەیبە شەرمە بە خودێ. ابد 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 خلاص انا نو كاش يتعافوا كم چهار بون سه بون سێ بوو پیاوەکە خودێ. پیاوەکە داستە. شاهین. هەستە ئەس خودێ ئێستا هەڵنەسی دەچمە مەحەلەیە هاوارەکەمە لە مێردی من مرد. پیاوەکە ئەس خودێ دەچمە مێردی من مرد. شاهین شاهین عەیبە شەرمە بۆ تو. عەیبە خۆت مرانیە. Xwedê. Eçim be Xwedê. Feqîna Şahîn min. Ew gulê avê vexwe. Na vexwim. Na vexwe na vexwe ez ê vexwim. Feqîna mêrdî min mir. Feqîna Ya dengekî tu. Yê gotî heke hawara kol dî pera. Ew dengî Leyla Xan ye dê be mêrdî xwe razî nîye mêrdî çend baş e loy. Ê Leyla Xan a a ê çi dibêt Xwedê piyovê û çe ser ya qutay te me tê tu yê dikirin. Walla me tu yekem. Tu dibêjî ez hawara wê biçim. Na ku ez jî bême qutan. Xwe şelolem bîne. Neynim bro bi xwe dibîne. Me te şelolem bîne. Neynim. Neyînî. Xelqîna Şahîn Mert, xelqîna Merdê min Mert, xelqîna Şahîn Mert, Şahîn Mert. Şahîn mir, çawa mir? Heta berê vînekî soxwe çawa mir? Şahîn mir. Hê, dilê min do dilê min nehêlî ew ê Şahînî sadê sad ev ê dilê Şahînî hêlayî bi hindê mir. Do tu jî çi cura çi pê me te do dilê min nehêlî. Tu hema her bi xwe biaxive bije tu hem ez dê hekû dî fewara çin bin dar biçî. Eva xêr e mamo, çi qere Mamo, serê gundiyê dibêjin yekê mirîn zor qerebol gajî kevtî fê hewarê em zon çi ye. Ve inna ileyhi raciun. Şohîn miriye. Ya! Mixabin û sê çar kitêb heyfo ser termêlî. Mamo roja wî hat, ma hecê roja wî hat dê çi? Ev dinya bû kesê nemaye. Mixabin. Derbadan yekê bînin. Hey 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 ya Allah ya Rabbi. Ya Allah. Hayır hayır. Mamo eva Şahîn îno cam e. Dê bila mamo Xwedê jê razî be inşallah. Karî kariyam ke biçek da hema ser vê kem eh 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 baş. La hewle ve la kuvvete illa billah aliyyil azim. Selam. Aleyküm selam. Selam. Xwedê jê razî be. Gelek kerosî, gelek kerosî. Xêr û selamet. Heyf û mixabinê te Şahîn. Cehil bûye ji te. Me heyf û sêsan mixabin. Ev li siharê ez we pêk ve dev qesobî. Hinde tişt kirî, feqîrî, destekê ser û pêko jî kirî. Tu Xwedê sê bûna çor bû. Wextê tu rabin bijim. Çi mesele? Bu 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 çi rabî? Ji ber çi rabî? Wala xelek ji min tirsî da. Ez jê pîsim bû destê tu. Ya Allah. Tu zû kevê. Tu gû eş gulkan ne. Al zaba dayê qesabiyê nekey. Ez çi bikim? Xeberî cîranê min ew diyare tiştekê tê re hey.